زبان نیست۔ بلوچ قوم ءِ نام ءِ سرا داغ ہما کہ زبان نے، آئی زبان نے، بلوچے نے۔ اللہ ءِ نبی ءَ بھی گوشتا کہ آئی ایمان نے، آئی زبان نے، ایمان نے۔ آئی عید نے، آئی دین نے۔ ہمے نام نہادیں وعدہ خلاف کنوک، اے بانڈ پیپر ءِ تئی کرا حیثیت نے، گڑا ما بھی باندا گوشیں کہ ما اے فیصلہ نہ منیں۔ اودا یک نقطہ سرا فیصلہ بیتا، یک نقطہ سرا۔ صرف یک نقطہ سرا بانڈ پیپر ءِ ذکر نہیں، ہچ ذکر نہیں۔ ورنہ ایشانی مسئلہ سک باز ایں۔ اے پورے زندگی محنت کناں، وتی ادارے مالک نہ۔ پورے زندگی ترا دیاں، تو فیکٹریانی مالک ئے، وتی لوگ ءَ بس نہ کئے، اے وتی چک ءَ سیر دات نہ کن، اے زمین اشی کرا نے۔ اشی چکا وسائل ہمے ماہیگیر ہے، تو ظلم کتا ماہیگیر سرا شما کہ بس ما آباد بے، بس پیسہ بے، دولت بے، کجا چہ کئے؟ غریب لاش سرا کئے؟ بی این پی مینگل سنگت دلا میارا۔ شما لاش، ما لاش سرا سیاست کدی نہ کتا۔ ما لاش سرا کدی سیاست نہ کتا۔ شما لاش سرا سیاست کنے۔ شما انی بھی قوم ءَ را میڑینگے پورا شپ نیما نندے پلاننگ کنگا ہے۔ منصوبہ بندی کنگا ہے، انی نا شروع روچا چی۔ بلدیاتی الیکشن ءَ بعد شما پاگل بنتے، پاگل۔ شمانی بنوک بنتے، پاگل بنتے، پاگل۔ بلے پاگل کن، کدی تو منی ماتا دادے، کدی تو کلاچی ءَ نہ دادے۔ کلاچی کنے زادے، کدی منی ماتا زادے، کدی قوما، کدی ماہیگیرانی دشمنی کنے۔ کدی تو ہمے بارڈر ءِ کاروبار کنوکانی خلاف سازش کنے، ہر نیمہ تو سازش کنگا ئے۔ نوجوان لاپتہ کنوک کئے؟ کئے؟ نوجوان لاپتہ کنوک شما ئے۔ انی بھی سی تصویر ظاہر ہے۔ کئے؟ ڈیتھ اسکواڈ مردم ظاہر ہے۔ پسنی نوجوان چست کنائینتگ ءَ، اے فیکٹری ءِ میٹنگ ءَ نشتگ کہ پسنی والا بگندنت بترسا۔ او، شا بازیں نوجوانے کوشارینتا، نی بلکہ ماہیگیراں ترسا، ماہیگیر بلکہ چارتے چارے نے بلکہ مدد نے۔ پیری پہلا روچا دو گاڑی پوجیا گوں ات پیدا ماہیگیرانی ملگا۔ زی میٹنگ ءَ ڈیتھ اسکواڈ نشتگ۔ پوجیاں گوں ما چیا نندے؟ پوجیانی کار نے۔ آ پوجی بیایا مئے کرا بگوشا کہ سیٹ اللہ و عزیز پیرپس منی سپاہیاں، ما کمانڈران شما مشورہ کناں بے۔ بہتر۔ نہ، اسے نہ منی نہ، گڑا آ ٹھیک ہے، نہ کن۔ اب سنبھالی ہمانگو بارڈر مارڈر، ہمانگو برو۔ اے معاملات میں، اے معاملات تو کو مداخلت مکا۔ اور زی ڈیتھ اسکواڈ ہے، زی لاتی فیکٹری والا ڈیتھ اسکواڈ سربراہی نشتگ، ڈیتھ اسکواڈ کرایہ قاتل۔ آ نشتگ نوجواناں لاپتہ کنوک۔ اشانی سربراہی نشتگ، زی مشورہ کتگ کہ مولانا ءَ مداخلت کنگ ءَ نہ منیں۔ تو گڑا ڈی سی ءَ بگو آرڈر ادا کہ پسنی ءَ چہ مولانا کشے۔ داخلہ پسنی ءَ بند کنتی۔ آرڈر جاری کنے۔ حمل ہے، حمل وا وزیر اعلیٰ نے حمل ہے۔ حمل ہے، ڈی سی ءَ را بگوشی، اے سی ءَ را بگوشی، ہرچی حمل گوشی ہما ڈول ءَ کن۔ تو چیا دیر دارے؟ چیا دیر دارگ ءَ؟ حمل ءَ بگو آرڈر داگ ءَ باندا ما حالات ءَ خراب کنگ ءَ نہ، شمئے حالات ءَ خراب کنگ ءَ ما۔ شمئے حالات ءَ ما خراب کنگ ءَ۔ کدا، کدا ظلم، کا ظلم۔ اصل ماروچی عزیز ءَ را گوں ترا دو دو سے چکر حضرت عزرائیل لگت داتے، عبرت کا۔ تو موت بچت عبرت کا۔ موت چہ واپس اتکے عبرت کا۔ ذرہ چی کنے؟ ہما دولت، ہما دولت کہ مات و گوار و براتاں گریوی نی حاصل بی، آ دولت سرا لعنت ہے۔ ہما دولت کہ آ دولت حاصل کنگا منی ہزاریں مات چمے ارس رچاں، آ دولت سرا لعنت ہے۔ ہما دولت کہ منی ماہیگیراں تڑپی نی حاصل بی، آ دولت سرا لعنت ہے۔ جائز ہے نا گر نا؟ جائز محنت کن۔ ارے غریبی ورگائیں۔ مرچی انشاءاللہ اے سی صاحب مئے مطالبات سر وت کے دیما رو۔ اگر نہ رو، باندا انشاءاللہ کرماڑے بغیر تا جیونیا۔ ما نہ کال دے گے آبی شمئے یکجہتی کن۔ پدا، پدا، سجیں میتگا شمئے حمایتا احتجاج ما۔ گڈانیا بھی، ڈاما بھی، اورماڑیا بھی، تاکہ جیونیا۔ پسنی ماہیگیرانی حمایتا انشاءاللہ احتجاج ما۔ ریلی ما۔ اشیا بعد پدا بھی نہ سترا۔ کوسٹل ہائی وے گڑا زندہ باد۔ کوسٹل ہائی وے، کوسٹل ہائی وے رہنند۔ ہمودا رہنند۔ چارے چتوئی کمبولی مارا کمبو قربانی۔ یہ ما دوشی کو ٹیسٹ میچ ہے، ٹیسٹ میچ نہیں، فائنل میچ ہے۔ یہ فائنل میچ ہے۔ چلو فائنل میچ چل گئی، اور فائنل میچ شکست کے آپشن بھی نہیں، کامیابی آپشن ہے۔ جی۔ تو تحریک سال ہی بھی یک بھی چکا چوکا جنگا ہے۔ خواتینانی ریلی چکا، چکانی ریلی چکا، بلدیاتی الیکشن چکا۔ چکا، چوکا۔ باقی چلا، انی بھی انشاءاللہ مئے ماہیگیر سجیں برات، چکا، چوکا جنائی سجیں ہم آؤٹ کن انشاءاللہ۔ او اچھے بالر آتگے، ہرچ بال و نو بال۔ انشاءاللہ۔ اشارہ انشاءاللہ۔ فائنل میچ ابھی انشاءاللہ، انشاءاللہ شکست فاش دئے نہ دے۔ شما دلا مطمئن ہے، کامیاب ہے؟ شما مایوس نہ؟ شما نہ ترسگا ہے؟ پولیس کا ہے؟ 5000 پولیس کا ہے؟ 5000 گوادر آتنت، پیسہ والے اندر کرنت۔ پولیس والا گوشت کہ مئے واسطہ بھی احتجاج بکن۔ مئے ہوٹل پیسہ انگا پرنت۔ 5000 پولیس کا ہے۔ شما پاد میں آئے۔ چو لاتینانی ڈولا کہ 20000 بھی دیا۔ مرچا مئے پالیسی تبدیل ہے۔ مئے پالیسی مرچا شیما مشتا ایسا چلی کوڈال و نجتا۔ پیسے دیرے، پیسے بچک کے بھی دیرے، پہ آئے نہ میرے۔ انی بلدیاتی الیکشن ءَ مئے پالیسی تو ماشاءاللہ قوم ءَ چکر اعتماد کو۔ عملہ داتا کرو، چکتا زرتا، اوٹ مارا داتا۔ کیمپ پورے بریانی گراس تو بھی مو کٹگا، اور تو بریانی اوٹ کر کچھ کر۔ گاڑی پورے، اے سی پورے گاڑی حساب کچھ کے 10000 اوٹ۔ اے سی گاڑی ءَ سوار بیتگ ءَ دیم ءِ سیٹا، اے سی ءَ گوات وارتا، اوٹ کرگوش کتا۔ گوشتے مولانا تئی و رکشہ گرما کشتا، من اے سی ءَ سوار بے، او کرگوش کے۔ انی بھی۔ اگاں کایاں انچو کلدی ویڈیو لاتے دارے، آتی بولے پیسے دیو داتے نا۔ زیادہ ہے تو پیسے دیو داتے۔ پیسہ دیا، شاباش، بہت بہت شکریہ، تو میں کو تعاون کر گئے۔ پیسہ بدے۔ پیسہ یا بزیرے۔ ہمیں ماوا گٹکا۔ ہاں، نا۔ ہاں، یکمی تقریرا من گوشت چیا مطلب شمارا حوصلہ دے کہ ہچ بر، ہچ بر دلا دور مرے۔ شما اگر تصویری دیت، پورے بلوچستان یک جاگہ گوادر نشتگ، 2 لکھ مردم نشتگا کہ شما خلاف، خلاف۔ دلا مایوس مبے، ما اگاں حق سرا، مارا یقین ہے کہ ما حق سرا۔ منا اللہ تعالی کہ کامیابی دانے چیا داتا۔ یک چیزے سرا کہ ما حق سرا، من گوادر چوکا تر تنا اوشتا، اے کشا بھی کس مبی، اے کشا بھی کس مبی، دیما بھی کس مبی۔ تر تنا گوادر چوکا اوشتا، وتی حق گپا۔ ما 20 سال اے گپا جنگا، تر تنا جتگا، تر تنا۔ کس دعوت نہ بیتا۔ وتی گپ جتا۔ گڑا اللہ پاک ءَ اے ہمے بنیاد ءَ اللہ پاک کامیابی داتا۔ تو شما مئے گوما تعاون کنگا، مئے سر اعتماد کنگا، مئے سر محبت کنگا۔ ما اے مرچی نہ در اے گپ ءَ یقین بزان کہ اگاں تو یقین حق سرا ئے، تو ظلم سرا نہ ئے۔ تنے پدا گوشت پیر کی پاتا بدار، انشاءاللہ کس ترا نہ سنی۔ باقی اگاں پورے قوم اگاں لکھ مردم یک جاگہ بی، اگاں ظلم سرا، آ ہچ قوت ہے نہ۔ ہچ، آ موکو ہے جالا۔ اللہ تعالی قرآن ءَ گوشتہ مومن اے مردمانی واسطہ کہ تو سچا بہ بئے، پکا بہ بئے۔ ما ہزار لکھ ہزاراں کہ پکا ہی بہ ما، سچا ہی بہ ما، ما لکھ سر باری کناں۔ لکھ سر باری کناں۔ یہ اللہ ءَ گوشتہ قرآن۔ بلے یہ ہزار پکا ٹکا بہ با، مخلص بہ با، ایماندار بہ با، وتی نظریہ سر یقین بہ بی۔ اللہ پاک مارا کامیاب کا، یہ خدا وعدہ ہے، یہ اللہ وعدہ ہے۔ قرآن توکا اللہ وعدہ ہے۔ مارا اللہ مئے نیت صاف بہ بی، مئے اعمال صاف بہ با۔ اللہ پاک مارا ضرور کامیاب۔ اللہ پاک ضرور مارا کامیاب۔ بہت ہم کرتے گئے۔ بہت ہم کرتے گئے، بہت ہم کرتے گئے۔ ما دم برتگے۔ دم برتگے۔ دم برتگے۔